السلام عليكم ورحمة الله وبركاته. لما أنت سولي وهذا سولي وهذا ولا هم يحبوا يقول لا يقول لا كي واسكت التوسي سا سولي وهذا سولي وهذا ولا راح مل والبعوض يقدر من دونه هاد باي دي سلامة يا سولو وذا سولو وذا سولو وذا عاوة عاوة ورن علوسة اذين وذاي ورن علوس هاي وذا سولو وينا يا سولو وذا عدلا يا سولو وذا سولو وذا سولو وذا سولو وذا قبتي سومالي ذا سولو وذا سولو وذا وراني ميلو بالبعي قدام نيسان ما شاء الله وحارنتي آن حنباليو آد وقالي أقدر يا dowladeena sharafta leh ee wanaaga badan leh ee guulaha runtii iyo cafiskii ay u geysatay Cabdikariin qalbi dhagax. Okay, hadda marka codkayga waa la maqlaa umaleynaya codkayga is right codkayga inaa maqleysaan aan jeclahay waan salaamaya walaalahay meel walba ay iga daawan doontaan guul iyo gobonimo programkayga dhexgalaya waxaan rabaa inaan la hadlo shicibka ku nool مقدشو حلا شبع مقدشو دد با إذن كسو الدولي دد با رنتي الربعين إذن دبر جران دد با ربعين إذن دبر جران مركا إن شاء الله سول لبادا إذن لاي هاي قول إيو قبنمو ميل والبا أكسو قنتهين يساعد والبا فيرسن دونتان بوحا إذن لاي قول إيو قبنمو كل برقرام هوران قلي برنامج كان وحن أصوب قلي أريجو هذا الكوضع يا لما أنتي وإذا بد السلام يا قول يجبر نمو وحن رواينا أن هذا لو مد مقدسه بدقن وحن إذا لا يقول شيء نوال جاري نبدي نوال جاري هنكين هكسر رأيو وإنا تسكع لسان هذا قادر تياش أورنتي ربعنا إذا نبان كوا وإنا تسكع لسان سوماليا حلو باهي هاي نمان كا كوفيد وطا او كاميرا دو وطا او داد كتوكتا كاهور امانا ايانا اسكعيلي اتا جيس اكسبلين بادن وحان كوشا ميتي هورا حايد اللي داد كمقدشو نينك حبادة كو قد لايا اما نينك كتوغان ايا ماح موطا او لان اهايو بستولا يرو وطا بستولا دو وطا وحاكو قادن كفتا امامة دير كوفير حيالا يرا قادن ايسا ninka muxuu wata halkaas wuxuu ku dhagsadaa pistolada gacanta halkaas ku dhagsadaa lugtu ku dhagsadaa waa ku boodi kartaa runtii ta ku boodida qaban kartaa ya dili kartaa taas waa mid la gartay waa inaad iska celisaan waa inaad qeylisaan shicibka idinkana qof qeyli marka aragtaan waa inaad kalal haysataan waa inaad ul dhalo carar ku jirto waa inaad haysaan waa inaad dagaalantaan waa inaad cadawga iska celisaan aniga uma baahnid qof inuu fiirsado qof inuu yani galaala iga fiirsan doontaan dadka caawa dhana ila joogeen runtii waxaan idin leeyahay guul iyo gobonimo Soomaaliya ha noolaataa idin leeyahay codkayga runtii waxaan jeclahay inuu idin soo gaaro heer Muqdisho waa idin salaamayaa cusriga idin saaran iska kor qaada nabadiina iyo wanaagiina soo cishta waxaan rabaa inaan la hadlo oo cod dheer iyo cod gaaban baa ugu sheego Sheikh Shaakir waxaan rabaa galmudug waa in nabadeeda asoo celisaa Sheikh Shaakir waxaa laga rabaa dhal culimaad tahay wadaadki weynaaba tahay in ummada hoostaada isku dagaalayso aad fiirisid runtii baa waxaan kaa siisanaynin nin sharaf lahaa tahay xushmad iyo qiimo iyo waxaa tahay mas-uul marka waxaa la doonayaa inaan ku xasuusiyo in maanta loo baahan yahay galmudug inay curato galmudug inay hore u socoto galmudug inay iska qabsato looma baahno runtii aad baan ku salaamayaa Sheikh Shaakir waxaan kaloo runtii aad aan u salaamayaa oo aan runtii xafidala aan leeyahay madaxweynihii xaaf aan leeyahay jaale madaxweyne waa ku salaamayaa waxaan ku leeyahay xataa nin runtii maslaxad badan galay nin runtii xilkiisa lala qaybsadaa tahay
مركب حلو بها هاي هاي لبدا لنا إنا سكوة ديد إنا دمانت مدحوين إني مدب حاكوتها قل مدوك إنا سوى سارتي دا أنا ربا وحي يرو معنا لهين أو دوت آنكو كالتيجين حافو كوكو مؤوغي نين وحاتها هاي أضيئة أه ماشا أذيقا أو أخيارة أه مركا رنك سكوة يور وحوالا قاد مركا شرفتي إيه كرامدي قل مدوك إلي هادا لسوء إلي أذيقي إيو حاف وحان كلو رنتي آن ayaga sidaasoo kala la hadlaya madaxweynaha ku xigeenki waxaan leeyahay madaxweynaha ku xigeenki baa tahay aqalkii reerka tahay galmudug asalkii baa tahay runtii waa in odayaasha iyo dadka meesha joogo ada waxaan rabaa inaa dadka isku wadaan inaa isku sawirtiin marka galmudugay waxaan rabaa hore inaa u socotaan قل مدوك وإن هارو سعتها قل مدوك ماشي ما أنت تاجنتها وإن لقى قادة قل مدوك إن دب النقطة معها دب جذ محلا قل مدوك إن هارو سعتها ربا قل مدوك إن عرتها ربا قل مدوك إن بقى دار ربا مركا عربي وحان ربا مدحبين كو حجي حجين كي أديقو أه رنتي وحبدا قيمي وحبدا رنتي ميلاها كفي فيري قصب وإن ما أنت نبضة لجارة حاربا قدومي بارلمانك على قعل عصر على قعل عصر مقع مسكين مكتهيت يا مال مولا وقبا واي ما فهمينو مقع عاقا مسكين ماها مالنا مولا نسيين مركا رنتي قعلو وحالقات دوني يا وحاتهاي وضي ميلول بإنا حيلسيت سكستا إنا أوليكتوت أهل الشرف كبار تهاي نين دي قل مدوك دادك اسكوي من نينك اوعرد سرايا تهاي بركو حال الدونية وح عيتين عن لسي سنين إن أدمانتا دولد دي وحكرن تهاي محمد سودوو محمد حسن سودوو بركو حال الدونية إن لا أنبقادو صومالي هنولاتو قل مدوك هنولاتو إن قعمال لسقب صدار ربا قدوميو قل عالق عال عصيرو marka waxaan rabaa in garbaha la isqabsado Soomaaliya inay hor u kacdaan rabaa dawladda federaalka ah qeyri iyo farmaajo runtii siyaasada kale iyo maanta Soomaaliya waxa ay u qabanayaan diyaaradihi xiyaalo badan baa ka maqan marka xiyaalo badan bay raadinayaan laakiin idinka waxaan igal rabaa wixii hoose ya gacmo gel jir hoosa loo dhaqa waa inaad hoos u dhaqdaan waa inaad على جعلوا مسؤول إسكان مسؤولة تهين مذاحة تهين أنا ضد بدن ودك وإذا عكرية هاي قل مذوق جسها هذا كله فرق متشرو مرك وإن دنتا لو ذا فيريا أذيك الشيخ شاكر حاف مدعوينك عجين كعربي أذيك وإن جعمها إسقاب ستان وإن ما أنت سومالي قل مذوق وإن حمرت سومالي لجهيا لبهاي مرك على جعل أنت سام كلها وحن كلو رنتي آد آن ربا إنا رنتي عبد إنا شي محمد فارح عبد الرشاق شي محمد فارح وحاتهاي هليي آبيه دو عديس صومالي ودن أقيب انجري وحاتهاي ألو شرفاتهاي شرفتا ذي إي آبها قيمها ومانت صومالي أهي أذا حالكو هلي أذا شرفتا إسكالي أذا قيمها كوسو هيتي وإن ماشي أجوكتد إنا سن أولادك دعينا للدنيا دعاء آبها آوي خيرك آبها آوي كرامة آبها آوي هذا قام كسرني عبد الساق إنا محمد فارح إنا شيء محمد فارح وحن كاربنا دل نوريو وإن قل مذوق عمها إسقبستها وإن مصلحة قل مذوق أسميسا أنا وحن ليه لها أنت سلوب هيا صومالي إنا إسراع ذو قف كستوى وناج إيه شرفت إيه قدر أنت ولاي هاي لسكت تحقليه مركا إن الشيء محمد فارح أبها كرامتي شرفتي أولها ولدنتي أذيك دحالكو هلي أهل الشرفو وحان دوني إن قل مذوق إن شرفتي هذا سميسيت وحان ربا إن الله هدو نيكال دهو حسين محل الله شيء آدل حاجية ربا إن الله هدو آدل حاجية أبها أباها تلذي سا قل مذوك لغو جوغي أباها قل مذوك وحوها أضايقي أوهاي أوشا أضايقي رنتي أوهاي إندها
أدقي وهاي وح جرتك مرك أبها يا هذا الحاجيو أبها وحكت حشية على جربة إني ماشي نقطة يا عرضك يو حال ربع دتك إنا كنت عيسين دتك إنا كنت عيسين دتك إن القطفة لبها قال مذوق وحي ربتا دعادي شي محمد فارح يا أو عبد الساق هيا يا أذيقو أه قال مذوق حسن حاجي كرير أذيقي اللي يقاني شرفت إيقايمها اللي قد جوقي جري أو مغنت لها يا أو دتك مغن سنجرا ربا أبكا مغن يا مركا سيدي أبها إن حاجي حسن كرير سيدي سو كلا لغا ربا وناق إيا شرفت إيا قدرنت آبها وحان ربنا مانت إنه اللسو بحدد كرامدي إنه سومالي مانت قل مذوق لحق الشين ونبط أصميسان وحان ربا مركا إنان إنا عكلا آن أهدلو وأجيدان قلب النقح مانت دادكي شالي قلب النقح رنتي دولد دان كبر بريناي مانت أخلي قوذي إيا قرات كاذي كاس كاذي وأجيدا هي الميكروفون ويني يا فقي وارونتي ما تسلاد وهدي وشوفنا كل عي حنونا كل عي وكا نكل لهاي أذواء مالو الدنيا ذك الجوع ولا جرن لا يا عري دولا لو رجعي وأجيدا منافق منافق ياشي رنتي الدولة الربيعية سدا أريدان إلهي بقى نجا قبتي مركا إلهي نجا قبتي بقى ما حد إسكله مركا وحان لاي هاي أمد الصوماليات قعمها إسقبسته دولدنا رنتي آذا أقوم هاد علنا يا مدعوينهينا الحمد لله أسيقي إلى زل وزارة هاي دولدنا وحاوي دادكا مضاحد وحبي عافيساه مركا عبد الكريم رنتي وحو أها دلاء رنتي أمد الصوماليات دول أجنسي أها رنتي أنيقا قوانكي دولد قارتي ولي واكو تاقان هاي لكن عفسكي أصميسين إلهي با وحفيه رنتي آذا إذا كيقم هاد علنا يا آذا أسود وين يا شرفي إيتهاي عاو رنتي قلنكي هوري وحا قوب جوغ إيه أو إلو جوغي أبوان سوماليات ورنتي أبوان نظر سوماليات كميد شرفي إيتهاي أبوان كاس وحان جعلا إنا سلانتا هاوذو أمريو أساقا إزقرانا يا أبوان نظر سوماليات إلي يقاني بيه مركا أبوان وحان كلها يهي إلهي هاكو كراميو إلهي هاكو شرفو أبوان وحان كلها يهي دولد الدعاء لغاربا دولد وحي كاربتا إن لا أمانو دولد وحي الربا إن لا سولو ويو مركا أبوان كاسنا إن شاء الله إنتا سنكو سلاميا قف كستو صومالينا واسلاميا ولا لهي إلا جوغر واسلاميا دمانتي نحي الله يقولي وقم بليو عدكيغا حتى ووتو سوا إذين في عيوة إدغي سنسان Somalia ha israacdan leeyahay waxaan rabaa kale inaan runtii hadalada waada qaybsanayna waxa runtii ceeb ah oo foolxuma meel ka dhax ah maanta farfasoora niman isku sheegaya ee dawladda daba taagan ee dawladda markay hadashay riya inta ku matagtay kana ku runtii ilaah baa idin ku dhaarshay nin dhan oo farfasoor ah farfasoor samatar ilmo adeerayaal maxaa ka qaldan runtii aan isku sheegna maxaa ka qaldan odayga أضيع محاكى قلدن، يا معارض ولا نقنجرية، يا معارض ولا نقنجرية، جلس ولا نقنجرية، جلس كانوا كلام أركن، ولقي ما أركن جلس نما هيركاس نجاري ولقي ما أركن، نينك أضيع واب دولة ديو كو أحساس قيبة، يا إله بقى إذا كنت دار شيء لين فرفصارة أقانا ليا أقانا بق ولي أقول نوع عصدين نقطها إسكتني متو أقول نوع عصدين نقطها هل أكاجو أذو شن إيه طبنكي سدح إيه طبنكي اللي جرى وحي أهين نمن رنتي دلني رأه أنا ما أنت أقوم بدل على اللهين لكن فكر كودي أخلاق ذي وأنا جود وكان عاوة عن أدبال دجينه كوجو لوليو أيجا نقصو سمي ما فهمينه مركب حلو بهاي هاي دولة واجسنا معارضة جري جري أو دي جري مركب waxa loo baahan yahay maanta ilaahaygi sharafta iyo qadarinta nasiye in runtii lagu xamdiyo maanta farfasoor maanta magaalada ka dhaxdhahay nin Itoobiyaana aluqada Itoobiyaanka ii fasiray war Itoobiyaanki
madaxda dibaaba ninkan ay la hadleeno ay wada hadleeno runtii madaxdaada maa ku kalsoonaatid maxamed cabdullaahi farmaajo nin hadal seegan ma ahe nin tala ka hoos baxaysa ma ahe nin aqoon ahoo runtii usoo xidxito oo dalkan maanta hagaajinta iyo wanaagga u marsiinaya aan u wada jeedno waaye inaada meesha a kala qaaday maxay tahay dowladdu maxay dowladda kaaga degi la'dahay maxaa dowladda maalin kastaba odayga habarta la saar aa u tahay maxaa dowladda aada u saaran tahay maxay dowladda kaa rabta maxaa ka rabtaa miyaadan xishoonaynin miyaadan ummaddaas baahan oo maanta dowladnimada rabo oo calanka soomaaliyeed lagu soo daynayo miyaadan inaadan ka xishoonaynin miyaadan ka xishoonaynin gabadha soomaaliyeed oo daawada u baahan miyaadan ka xishoonaynin gabadha soomaaliyeed oo maanta rabta inay dalkeeda nabad business ku samaysato miyaadan ka xishoonaynin ubad ka dhalanaya oo maanta u baahan dhaqaatiirta iyo caafimaadkii waxbarashada u baahan adiga shalay haddii aad waxbarashadii friiga ahaa habartii caanaha iyo nyaanyada gadaysay maxaa lahaa ishag canshuurteeda a shalay wax kusoo baratay inaadan waddanka wuxuu kaa mudan yahay inaad maantaoo dhan negative aad dowladda la taba taagan tahay war aqoonta waxaa celiso aqoonta waa tii dadka kala hagta aqoonta waa dadka waa tii celisaa aqoonta waa tii dadka kala hagto marka insha allah waa idin salaamayaa waayo dadkii way igu daaleen meeshaasaan kusoo afjarayaa waxaan rabaa marka inaan fariin u diro waxaan rabaa inaan fariin kala diro fariinta aan diraayo waxay tahay runtii fariinta aan diraayo waxay tahay dad isku sheegaya inay dowladda runtii taageero u yihiin taageerada dowladda inay ka yihiin marka walaalayaal waxaan idiin sheegayaa dowlad haddaad taageeraysid ahlan wasahlan soo dhowow waa kusoo dhoweyneynaa walaasheenaa tahay laakiin qof mucaaradan taageeraya oo siday doonto u hadlayso oo ijaafooyinka iyo wasaqda iyo qurunka iyo qabiil dhan iyo ummad soomaaliyeeddhan magac meel oga dhacday difaacaysaqabiildifaacaya maxamed cabdullaahi farmaajo waa madaxweynihii qaranka soomaaliyeed aamina waxay mudan tahay inaadir ma waxay mudan tahay aamina inay ku hadasho ay tiraahdo autism cudurkaasuu qabaa ya cunug xuno meelaha marmaraayo oo maxaa lahaa ii sheeg inay kheyre madaxweyne ra-iisul wasaarihii qaranka soomaaliyeedoo federaalka ah inay sidaa u cayso ma wax aamino xaq u leedahay waay maxaq u leedahay markaadifaacaysid bishaaro waa soo dhoweynayaa guulaysaan leeyahay qadarin iyo sharaf alala aba kugu daraa bishaaro waayo qofka qaranka soomaaliyeed iyo dowladda caaya in meel loosoo wada jeesto waayo been iyo sheekada iyo bararaqda badan meelaha la fadhiista meelaha la fadhiista qabiil iyo dowladda difaaca labada meel ma wada gasho ya aamino iyadoo dab daran bay inuu soo fadhiisto bolojas bixiye markaaa fadhiisto waa liishiimarkaaleedahay ya ii sheeg qofka aamino yay tahay madaxweyne soomaaliyeed iyo ra-iisul wasaare soomaaliyeed ee meel oga dhacday anagu qabiil doonayno madaxtinimadaasaan taageeraynaa bishaarana qofkii dowladdaas wax ka dhaho meesha rabtay kala dhacaysaa annagaaba meelmashaa rabna kala dhacayno meeshaan ikhtiyaar aa la leeyahay middeeda kale markii la leeyahay dowladda iyadu madaxa u tahay haddii madaxa u tahay ya boqol wariyiyaalaa jira ayada wariyiyaasha makay dhiig badan tahay sheeg mase dadkay ka socon tahay maxaa fartaaga ka soo dhigay ii sheeg habeen iyo maalin qabiilada iyo ummadda iyo dadka waaya u jareexaynaysaa bixiso ya habeen kastoo lasoo galo waxay tahay miiska lasoo saaraaya dameer dameerka gardaraa qalad ahba markaasaa la difaacaya markaasaa heeb qabiil loo difaacaya annagu qabiilna ma rabno qurunna ma doonayno soddon sanuuna bahdilay
reer hebel soddon sana lagu gaajoosa walaalka ila dhasha du dowladda kasoo horjeeda miiska soo saaraya waxa habeen walba aan nacasyada oo alkoliistada waxa nacasyada aan leenahay jaahilka aan leenahay injineer muxuu ka ogyahay aan leenahay waa wax anaga naga soo jeedo aniga ninka iga soo jeedo hadduusan dowladdan taageeraynin aniga wuxuu iga yahay agtiisa alkoliistu ka yahay waa in mowqifkaaga iyo waa inaysan heeb iyo qabiil meel hoosaba inaadan qofka ku ataagin waayo loo caayay waayo far soo taagan waayay u noqoto ii sheeg ya habeen horaa u dambeysay waxay ka hadlaysay gobolka banaadir gobolka banaadir gobolka banaadir maqaankiisa wuu haystaa gobolka banaadir waxa ka maqan maqaamka oo ka maqan gobolka banaadir waxa ka maqan maxay tahay waa bulsho soomaaliyeed ummadda soomaaliyeed gobolka banaadir wada leh way wada dhisatay ya canshuurta beer kaligeed kama imaato ya reerka canshuurta laga qaado canshuurta soomaaliya oo dhanaa laga qaado aan kuu xisaabiyo boqolkiiba shan iyo toban a dadka muqdisho degan laga qaadaa canshuur waxaa laga qaadaa dadka gobolada iyo meelaha kala degan maadaama capitaalka tahay xisaabta horta barta nimanka beecmushtarada oo magaalada degan kala barta hantiyilayaasha magaalada degan kala barta boqolkiiba shan iyo toban a kusoo aadaya dadka maxaa ladhaha gobolka banaadir ah marka intee ka keenteen kelmadda ah sawirkiisa soo qabtay dhag dhiigaan waa been bay tiri waa labada cunuga isku jawaabtay markaasa muutisla dhiiga haduu saa u badanya waa inuu dareera waa runtood
وأنا ساقبت يبيدي عارين وشدي كعيني ومضي يحطو يدين إسلامك نينكي يا حلقة اللي جاية نين وحن سمي وحن هو بسمي نين أسكري ودلي أفهمتي مركا دولة دانها أم لينين بح بح تجي ماش تجي نين باكستانية حكومة إيه وحا حكومة وكندت كلها يعني بح ماش استاجي أرض بقرد وحكا شيك أرض كله ساسي سميسا ساسي تاي ساسي أولوبيستا ساس واي ساس واي بل بيرسونال أتاك وحكا شيك عدي تكتب حتى ماشا أنت لسا فريستي يا بيرسونال وعاي لو خد إنجليش كوعاي هذا ساعة كتب جبل لوجو حلو ولوفين وأنا أنا بين كل شيء مركا ماشي عم بقى بقال حيالها بنت الله إسكشيه وحيالها عنكو دولة الله شيه وممنوع ملك يلاي قف الله لقف كي دولة دان فرقشتو عايز في سودو قف كي دولة دان وحن كوش سمايو فرح على الجلاية إن هذا فرح على الجلاية بشارة حقك كل هذا بشارة ما أنت دارو مهلينين هوين ومهلينين بيكوس بحكي هاد ليسي وحيالها قلت كي أردتوها أنا قد دولة دا دفاعنا تعرضنا كم دفاعنا هوين كم دفاعنا وحواي مودنين موادين وحالنا هاي دولة دو دا أم بقى بقى أنت لقى سمينينين أو وحي لقى سمينا يا لنا وابين أبسط كيس عن شيئين لكن آمنوا باي هدي آد قفك الدفاع يا آمنوا Welcome, suffer this, have to suffer this. I mean, of course, the fact I have to suffer this. Of come, I'll do you, hey? I'll do you, see the logo to follow. See the other logo, Mala Ishak and Hushmud logo in. Why, I had a cough, Hushmud is Kakadi. Make a weary yellow, make a mother joked. ما قصي ياسينا جوكتو ما حد دوت لي أيضا واي بيرسونال أتاك أو سمينسا وين كان حنك أهو إيموجيك أهو أو سيدا أهو يكو سابرك أهو كان أه ماذا حوينها أو أتيزي مكا خبو واي إذا بتلنتهي يا ومطن أو سوماليات أو إلهي كرامي أو شيق شريف له أي ناكو تلمانتي وقبيل شرف يقدر يجمعون واي وشريف وقبيل ما راح أقول كيس يجسر آمنه قبيل كذا واي وقبيل أن قف أن قف أن كل شرفة قبيل كاس أن قف محله إيش دل أن ملا نيجا أنا هينين قبيل كذا لا ساسا وعزينا وشرفة يا أنا قبيل هذا سو مالي هذا لنا وحنا هاي قف شرف إيه احترام وايس أنا قبيل لكم هذا لكن بيرسونال هتي اتاكتو بيرسونال قف اتاكي سانا يا امنو يا هدا امنو ما انت نقطة دادا اللي هايو نكي عاي امنو ولا عاينا يا انيقا بدك جري يكو صدرا بشارة حقي اولاد هاي وين عايني وين عاي تمي بشارو يا لكتي درات اعودكي دسو قابلي سنة او دولد دي هروح كشيغي سنة صلاة وقتي جيدا لتوكدا باشا تارود يهوية إسعيني شاكة دسوار لماتي لابدي يقفوض وربط إن إسعيسو قابيل كهوية يقابيل كدارود كي إسكو مرمرسيونين إسكوتها إسكو عايان لكن أنيقا تاقيرة الدولة دار أصوغلا شخصي الدولة داس عايو أو أتاك دولة داس إيقا أتاقو بيرسونالا أنيقا نو أتاقا يا تاس قفنا كمسيسيناي أنا كنا كاره بيرسونالي أتاعه بشارو شرفه كل هذا قدرني كل هذا قف عينكر قف حكشي كرمه بشارو
بشاره حر واي وحي فكر كذا إيه أخلي كذا إيه قرات كذا إيه الدولة ده تاجر كذا ويشيجي سا دنا أنا ذا مايا آمين هسوي جوابته آمين وين يسوي جوابته إيه هذا محل إيه عاي محل هاللي أيده هذا لكن إني يقف صدر ستة ما فعله إنجنيير كا عيال سوق كلا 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 جانك علينا هايبو يا أنا أقول لك إيش يا عيال سوق حنو ما يلاف ليه أنا قبل نص صدرت يا دولة دان لا هاي أنا قبل وقت هتاكسن تذكر كلا آمن وإن الشرف يلا تا وإن الدولة دان أفك هذا كبحسا حسن شيقو راديها كقال تي في محلها إيش كبريب ساس معيني نني واي وعيني سا دولة دا إيش حسن شيخ أو دولة دي هور أنتو إذا عدوا قليبي أو لأوجي هاي قرد رنتها أمضي قبيالة يفسق يدركوا عايسي يا أي وليبا أمضي لعكتي ويلش مساكين تهاي كده عادي أو لأوجي هاي يا دولتي هوري حسن بمعينه وهي دولتها نحط دبتها قلتها ملك السيحل التاجين عن شرطي محلها ايش وحيل دبتها قلتها انت ويلو الحلو يا يلا يسوء عن شرطي مقدشو ورا عن شرطي مقدشو يا هير مقدشو ولا عن شرطه تموض لها انا حسابتي اذين هاي بزنس ليذا يا وقوي ايه محلها كونفر ميل والبلس كقيمه حتى هير رحوينا وحكله بقول كي بشر يطبن عددك مقدشة ولك سو جاريس بقول كي وح سو جاريس صدق يا أفرا سو جاريس أنا أقول شيء شن يطبن كي اللي عددك مجال هذا الدجنة وضع لا وضع قيب صناعي يا بقول كي وتضوات إيه شن بحكي إيماني سا لمنك بزنس ليه دكان منك له حوالي ذا له ملك استله هك إيماني سا بقول كي شن يطبن كي أقول شيء أنا بقول كي إذا لا هذا دت كي يروح على قاعدة إلا هذا دت كذا بقول أفر على قاعدة دت كأمينة أنت هاي عنق عنق ما لها لا تاجن بقول كي بأفر على قاعدة أفر أنا إذين شيء جاي يا ما قاعد دجن مخدش وما قاعد دجن ده بشيل ما قاعد بحياة إيشك ومدى مجال هذا مقدشه عاصمة الله بس سدح مليون لا بل ما قضيه سدح مليون بإناء ذيك تهين ما أمه دين ما تهين آمنة ماها سدح مليون وليه آمنة مقدشه بيرسونال إنك هذا شي حق مقولها مقدشه ضدك للربا إنك كهد لا ولا يقانا سعطان إيو ضدك بلانك كيما هذا إنك مقدشه كهد لا ماها بشارنا واجب كذا مرسيسة وين أجوابيسة لكن قف قبيل عينا يمرها لكن قبيل الذي يحيى لها أدمارها لتاقنتين جوجية همين إيمان للدولة داسكو لكنته قبيل لن إيمان أغنى عذي قبيل لن إيناغو كتل مانتي قبيل لن إيقبر كتل مانتي يا أشياء لكن قبيل قبيل شرف لك دلتي قبيلا عاي استاهلين او افكا يقول سوى مرين لك دلتي قبيلا إلا عاي مدنين لك دلتي لكن والله اسك علينا كلمة ذاها اي دولة دام كو اتاقى سنة وكلمة ذا اللي يقانا واي سفيعنا اي فيرسو يسا آمين سفيعنا اي فيرسو قد قد كو جرتاي هدارت قرار سوقر لايف كاتي كفير سنة يساوى كو جيداي يا أريد هذا الكيغة أنا لما قبتو ما أنا لبقو ما أنا لنودونتو ما أنت مقدشو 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 قبل كبنادرة وكفرنية كو حيقين كيسيا جوغو دولة دينا نبدا هذا الوجرة لكن مقدشو عن شورت صوكة شان ألقى إي حولها إي ألقى إسكالة واكديدة أني آمين موسى هبين إيمان وحيلة تاجر تاعي عن شورت دت كي المهيجا إسكال لقوب برا ولا عليه لقوب برا عف ما ذا لقوب برا والقوب برا إسكال ويا لا دولة إنت هذا يتلعب ستة إيمانك هكوا قالوا إيمانك هي المقدسة وهاي ذي قالوا
إيمانك هجلو تقف كأفك مقدسه وكهذا إيمانك هجلو عن شورته لا أين بقول كي بأفرت كل هذا أفر أفر 1 2 3 4 كل هذا هلا إذا حساب تمو مقدسه وكابيتال واي وعاصمة دي مقدسه وعاصمة دي أمد الصومالية ده والله نسيت واي أمد الصومالية مجا الصومالي كل قنتها إسلام مقدسه يا عن شورها الصومالية ما أنت دتك جوج بلدوين هرجيسة وقوي حتى جبروتي أنا أقوله عن شورته حمر دكامة كله رح وين ألت جبا نمانك أقول بيزنس كوا وين وعيقة بدل أنا وحكله كسمايا وحكله صومالي إسنك صومالي إلا NFD دتك دجنا كله waye wa capitalki wa muqdisho capitalki nimankaan iyo naagahan oo mixshoodayaasha ah naagtan aamini ya afartan culug ay wadato oo mixshoodayaasha ah runta loo sheegaya 3 milyan ayaga ma aha 3 milyan ee Soomaaliyeed boqolkiiba 4 ay ku leedahay 1 2 3 4 ayta anaga la asturaya maanta ummada Soomaaliyeed waqooy ninka ka yimaada burca iyo hargeysa ka yimaada canshuur uu ka dhiyaa muqdisho واي بزنس وكلية هوتيل وكلية بدل أنك كيمد هوتيل وكلية إيه قرية إيه وكلية مقايدة إيه بزنس إيه إيه حواله وكلية عن شورا على قادة كسماي كان كي مال ساس وكله بعد ما كان كي مال ساس وكله جبوتي إني منك دجنا حمر هوتيل وكله يا إنف ديني من كله إثيوبيا قال إنك شنادني منك كي ماذي أحمر وحكوله هاد دكان كله هاي سانو آمسنين سانو آمسنين الدولة اللوكر سارنا أنا قد أنسك قحي ربنا هذا هاي رمت إلا اسكو شيغا في عن صومالينا هديسان رمت اسكو شيغين بينا أوكيتشن إس عبوري حشاد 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 مركز أبا وابل كلب بتبه وحبه نحنا قبل نسوي حرتي تاس إله ملقى بتاع أنا ملقى بتاع ملقى بتو ملقى بتو دولة دي ولا هنجري دولة هلا صومري ناقة أقول تلمانتي إيش هذا إيش هذا حواي حلك هذا سوق دولة ميرتوا يا ما أنت حسن شيخ سبعة وداعا حال قلن شرف قدرن قبيل كان أيو قفت ناقة أقول تلمانتي يا وحن ويدينا يا ما أنت بس إكرامك وما قال هذا شرف هذا له يا أو عرضي هذه الرجالها أها وليبا أي ناقة كتير مانتي مركز الدولة ده حسن شيخ وحول يري وزير ما يدن سينايو يا ما أنت آمنة إن أذكرك دواء إنك ساس يري إن أذكرك دواء ما ترى قبيل كي ناقة كتير مانتي أنت يصاب بحال دولة ده أنا كل سنة ده أنا كلا نقطة هل بريمالهن ما معارضة يعني إيش ما أي تمن حسن وحسن كسمين ملايير هرتا يا اخي قبلني ماذا هي إيه شرفت هي إيه قدر انت الي وفي عنت تتكي صومالي وحا لغاها يا مركو حسن شيخ ما انت وعداس ريركاس قبلها كتل ما انت قبلهاس انت اسكو ييرتين ايميل ولا فريستين وقبيلك كليو اللي يرهدو انا دولة باربناي دولة دان هدو نيري وسير ومقرمتان نمن يهو سبعة وداعا قف معارض هو ميديا انتو سو استاغا اما قرال كقوري كر او بحق شيء كر مالها لير حتى جوليست ياشا انك وابساس يدا اعداس ليين حتى ما يسنك هادلين مركا سيدا انك او آموسنين او آموسنين او آموسنين او آموسنين او آموسنين عن دين دولة دين نتاقير دولة دين نتاقير دولة دين نتاقير دولة دي سوماليات ما هين ميلوغر دعو
dowladdi hadii aad qof ku ataagtid bu hadii lagu soo istaagayo bersona heblayaa nacays marka okay maanta waa idin joogtaay ceshta ceshta waxaal yidhi rasuulkeena salawatullahi caleyh waxaa layidhi gacantaada ninka gaarto waxaa layidhi lugtaada ninkay gaarto gacantaada hala jirto bishaara xaqay ka hadashay gabadhaas bishaara waa gabar soomaaliyeed waa gabar soomaaliyeed waxay tidhi qabeel dhan oo maxaallaha ii sheeg ra-iisul wasaaraha ka dhashay bay naaga ku tilmaantay ya farmaajee waxay ku tilmaantay adiinsamuu qabaa waa layska celinaa in adeer gembarkeedaa lagu fadhiisana haddaba miidiyaa iigu jirtaa way dhegaysanaysaa haddaba way dhegaysanaysaa mar kastoo life soo galana way dhegaysataa laakiin waxa waaye iscelina iscelina in adan iscelina iscelina laakiin laysma celin karo iscelina iscelina xishoonay xishoonay annaga dowladda annagaa darbi u eh dowladda annagaa lawyer u eh dowladda annagaa u hadlayno dowladaha adduunka aa u jeedid miidia dowladda adduunka maxaa lahaa ii sheega ingiriiska aa u jeedid wallaahi waa ku jeebaynaya caar intay soo isto ya naagtaas ha dhahdaba naagtaa wasaaraha maanta waddankan caar aamino ingiriis intay soo qorto ya ha ku caysaba dhiisato habal ku caytanto ha ku caytanto ha dhahdo aamine ha dhahdo ra-iisul wasaarahan waxa waaye ninna ma aha laagna ma aha ha dhahdo horta cad kelmadaas leh ha dhahdo ya in lays dhaafaayo in kale idinka arkaayaana fahm marka waxaa la rabaa in la kala xishoodo waa fiican tahay soomaali inay kala xishooto waa fiican tahay shalay aamine markay caytamaysay ay dad dhan ay u jaafaynaysay aysan weli bolojais ka dhibin ee weliba intay carartay geed xunoo jaanjaan ahoo maxaallaa kaftanka ciyaaraha dhahda intay ku oysay aan ognahay weliba aan ognahay weliba ya kaftanka siyaasadda ninka la dhahayay ku oysay because labadoodaba laba saaqidoo laga soo buriyey ahaayeen mafaan intay ku aysay waxay tidhi meelaan istaaga ma leh waxaa laga soo qoraayo markaasuu yidhi gabar baa wax ka sheegtay gabar baa dowladda wax ka sheegtay waa lagu soo booday waa lagu soo beelay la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  asaga maa iska maagin ma maagin way u tagtay way wacatay waxay tidhi bliis marada dhul ii celi see marka see lagu difaacaa marka yaa waa qofka dhahaya anaa difaacay aamino aljisaa jisaa waay aljisaa jisaa yuu leeyahay ma fahantay aljisaa jisaa waay marka gabadhaan bishaara kominay u hadlaysay midaada kale wasiirkan oo magaciisii muxuu ahaa ayadaa miidiyaha lasoo istaagtay mala qarina mala qarina in la xishooda ma aha iyadaa meesha lasoo istaagtay abiyuusu igu sameeyey kanu igu iyadaa afkeeda ka dhahaysay ilaahay in laga baqaa la leeyahay ilaahay in laga cabsadaa la leeyahay aniga weligay kelmadaysan dhihin qofka ma kor saaro fahant kelmad qofka uusan dhihin makor saara ayadaa tiri ayadaa tiri abiyuusu igu sameeyey maskaxadu iga qabsaday saase dowlad ma istaahilo wasiir ma istaahilo ayadaa shalay dhahaysay marka shalay ayadaa dhahaysay in adeer ayadaa dhahaysay ayadaa dhahaysay
دايسي أبيوس يقسمي مسكحدو سيحن إيجاقلي أوكي ها مسكحدو سيحن إيجاقلي كانوا إيجاقلي وحمام وزارة أريمها دي بدل إن لقوها لأي ما وزير مو أقلمو كان مو أقلمو كان مو أقلمو بعيدو أمسي ويس إنك بلانك إذا صار إيجا بلانك على ديقا إنك بلانك إذا صار إيجا بلانك على ديقا بشارة ووحي مين ياك أرتي ووحي إيدك وهاد لي سواي مركب بشارة إلا أطاقة معها وقبر صوماليات أفكا ذي كو هذا الشيء yeah. ما إيسن شرحين وحي الله لو وحي كو هذا الشيء وقو جوابتي مركب أنا قدن وحواي yeah. مركب وحال دي ذا يا ور 24 hours هبين إيا مالين مين ياك إيدو المير يرو أن إسكربين مستقبل دلني يرى مستقبل إسكربينو هير لو قط تلاعليو قبيل لو قط تلاعليو مقدش أديك إسكال اللي يريو كان اللي يريو الماء حتى دلني يرى حتى وحافي عن مسكح ذا إن وحي هر يتقال كي قبيل كي إن لقط قافي عن ويلير أو دلني يرى مستقبل أباهن ما أنت جيان كيس بدن ما أنت سوماليا حبوب برانكرا إنه وحبرته وجعلان لها إنه وحبرته فاهمين ولكن إنه وحبرنا ما بقى هوا because إنه أقول له وحبرش كجرا تو أهلا هذا لا ناس أذيع أهورت إسلام أسقوا وده ماشي مو وصل له سو جلين أنا قلت أنا ربع وحدة إسلام أسقوا وده يا أسقوا إسلام وده يا حالي نينك ناق وده iyo loodo ba kaama waabtaan miya maqli jiray nin ha naag nin wato iyo loobo kaama waabtay marka wiilkaas barinta waxa laga yaaba waa wiil yar oo dhalinyaro ah inuu wax barto oo wuxuu ku jiray ilaahay ka dhaqana waa jiclaan laha colaadaan iyo xumaatadan iyo fikirkan qaldan iyo waxa lagu beeraa waa jiclaan laha inuu ilaahay ka maslaxay because wiil yar oo aniga inuu gal dhali kara amal oo yahay marka ilaahay waxa uga baryaya maslaxad qeyr qabta inuu siiyo inuu dawladdan u noqdo isbedelo insha Allah inuu raadsado waayo ilmaha marka waxbartaan ama qofka markuu waxbarto oo waxbarasho uu qofka raadiyo runtii aqoon ahaan uu dhismaa ayaa qaarkood ay ku arkaanaysaa marka cunug yar waxaan jeclaan lahaa aniga maadaama dhalinyaro yahay ilmaha dhalinyarada ma jecli inaan wax u gafo لكن إلهي وحق أكبرية إلهي أكبرية إنو عملك وكجر وحيالها وكجر رنتي مؤفعنو إنفكتك ويا لنسا مستقبلك حتى دوم مدحوين النقض رئيس الوزارة ونقض إنتو وحبرتو إنفكتك ويا لنسا بكسو على كي شلي وحكا هاي حد لا يواي قبيلك إيو أنيقا إسكالي أنيقا يعني وحيالة بدن وبرتو إيدن ملكو قارسينين عنقاس إيدن ملما قارسينيسو عنقين جاواها ليسي marka waxa loo baahan yahay qofki inuu is soo qaado inuu geeyo dhalinyarada ah oo maanta qabiilka lagu beeray oo lagu beeray maxaa lahaa ii sheeg xamar adiga iskale xamar asaga miskalaha shaqana kuma laha xamar aniga wax ku leh fahmino aniga kasoo jeeda xamar awoogi anaga kasoo jeedo awoogi ayaa ku jiray wixii u saxiixa awoogiisa ku jiray wixii maanta qaranka Soomaaliyeed inu maanta kabitaal noqoto muqdisho ay noqoto oo caasimada nooca oo ay kaato awoogeya ku jiray wixii saxiixay mifante oo go'aan fadhiistay go'aan yaani intaan wixii la soo bandhigin go'aan laga gaara dadada degana isla degana dadkii way fadhiisteen go'aanay gaarin waa la wada saxiixday waa lagu wada duceystay buuna lagu cunay waa lagu duceeyay si niyad laha waxa la yiri caasimada loo hibeeyay okay waxa diinta islaamka ka bacdi hadii la heeyo aniga iskale wa meel ay ka imaato ma aqaan laakiin nimankii hoggaamiyasha aha magac laha dhisna ay wax bartay sida uma hadlaayaan ma fahmi nimanka aqoonta leh ay wax bartay maanta ayagaba la ah sida uma hadlaayaan fahmi ya hada reesal wasaarihii hore uu ka hadlay wuxuu yiri awowayaashayaa saxiix yes you're right
علي محمد جدي ماذا حمل الله صعب نين لقى هذا نين كسر رأي ما ملها شرفه إيجا مذيع فد حسن شيخ فنن حسن شيخ وحيالها بدنا عن كل شرفايو وحيالها أو مدحويناها وناقص وما أنت يفول حمداس وضد كان كريبا يحوي حسن شيخ ما أنت حسن شيخ ضدك مقدشو دجنا هنتدا كبحي إن نقطو عاصمة سوماليا أنا لقد بحلين يا حوي أقنت هذا اللي هي حلوان هذا أسرق بشيء سهاي يحلوان كستوحير فوري هذا قال مدوك يوحي أقيب سمين هير شبين فهمت منو قيارة قلنك ودي بيسو أي لا هذا هاي حمل أذيقا إسكاله حلوان بك ما سوبحين حلوان ولا يا حمر كما سوبحين حفظ الله نينك أقونت له ذاتك أقونت له أما ودنك هو قامين جري أما ودنك هو قامين أي سداسي أدخمين مركا هذا مركا بوسك والا بدلي حال الله يا وضدك اللقوك عنا يا هذا لك أني إسوك عيون ديد واجي حسن الشيخ عنشورة لقادي جري أيضا إيه يسمى أركت عنشورتي انتي اللقو هرا انتي اللقو لسا عنشورتي انتي اللقو وضا عنشورتي حتى هل بري هديك هذا اللي ينو بطي أنسين لها لكن أباي المقدرية حافي عن إن قرنك سومية يقبلت إن لسكعب وقال بدل أبو أكاك إن سكعب مسلم العاوة حسابة الله صفحة وعيتها حسابة الله لسنة عودتها سومالي أيام مقدشو لسنة مقدشو عاسماس قبيل سومالية عن هاتي يسن كنت مرها فسول وين يا أنيقة يا داروضة إسكالي إساقة إسكالي هوية إسكالي وحا إسكالي رحوين قولك كستو يا ماركا قف كستو صومالي أيا قولي أبي الله بيسنس كيا صوهري دادك أغبادن ما أنت هنتيده بدن أو بدن أو بدن أو هنتيده لغو فاراي إسكاله وحواي بقولكي بالتضباطني شن داد حمر كل شيء معها دادك حمر دقنا معها بقولكي بال 75 دادك حمر قشتين معها وحمال قلي بدلاني كي إمادين هده بدلاني كي إمادين وهنتيكو قشتين هرقيسي كي إمادين كسماية كإمادين بيدبي كإمادين بقول كبا بقول كبا بقول كبا أفرطن وحان إيه كرا رحوينا إسكالي بقول كبا أفرطن رحوينا إسكالي صدن إيشان داد كارا إسكالي بكوس رحوينا معاوزيسة دي كران عنتا دي كريان محال إيشيك بابوركي بجاجكي وطان بسوق بكارها معاوسية وحيالها دكامنك وحيال بدل يسوي دجيان وعدد رنتي شقيستواي مركا عن شورت أس مركا موحال ليه كرا أنا قا إسكالي علو قيقا على قا قادة ما ليه كرا ماي مركا هاد ليسيت مركا لهاد لايو حافي عن إن سي صومالي نمو صدن صنو أي صومالي إسآمين ويسي تقال يا دجاج اللي قلنا خذي والله يا هذا والله يعني هذا الدولة دان وحكي لي أنكو أمانة يا وحيد هاي صومالي ذا هوتيل ذا هذا سنة يا أفرتان بلاد كشتين والله العظيم صومالي ذا بيزنس كودن كجشتي أو مقدسه أو جشتي مو ملين كرتي مركا وهي دولة لسكو أمني كرا أركي ما خا أركي ده بدل هذا مقالة دي لدكين قرية كلها يعني قارن قد كذا قارن هوتيل لك نكتين دكامن لك نكتين يعني دتك مخدشة ولا شنو معها عنشورتي ولا جق هذا بركة هذيك عنشورتي بقول كبا أفر كسوق جارتو كو لا بس يدح أفر كسوق جارتو هدي اللي حساب تمو مخدشة دتك عنشورتي ولا جق هذا ولا يقانا دتك حولها قشت ولا يقانا دتك هوتيل هذا نسوا ولا يقانا دتك بحوله جزء أحمد كي أو لندن لدقنا فيلج
هنتي لها أو سومالي مال قشتو كميديا مفهوم ضد بدنا كميديا مركم محلية وحواي عنشور تيدي مايا بقول كي مرك اللي حساب قبل ناس ماش أي أف كذا أي ويلش أي رنتي دقن كقبيل كي هذا الكأذج أي ويلش هذا اللي يرد أي بريسو وحي بريسا إن اللي يرد ناس بريتو أي نقدان اللي يرد ميل واي because شاشدة مقعي مسيو مالنو كراعة وحا أفكيغا أنكي إلالنا وحاوا قبيل سوماليات شاشدة فليا قبيل كستو سوماليات ديغا إلقاء على قادن كرا ديغيغو قادن كرا قبيل كستو سوماليات مركا آنيغو أجيدو أمد سوماليات إنان كو هادلو إنان رير هوسي كو هادلو وإغلو وينتهن مركا رير كي سوماليات وينيات مانت عاو مانت شرف إيتا إنان أهدلو ما أنت مجا الصوماليات ضدك مقدسه والدجن إن أهادلو ألي مجا يجي في عيني شرفة يعني وحنا دري مايا ضدك أسوأ رأيه هم تدي ديبا أو عنشورت لقي قاعدة أيه أو قرط كلقي جلاي أو عنشورت هذا يعني عن القيمين إن دي دناه وإفهمتين كل قلولي وهي عاوة ما أنت حرن ما أن قاعدنا وهي الحمد لله يا ما شاء الله سنة كان سنة كين سنة كيسة كوجار بش بش يبرواخو مركا een saddex iyo toban leegadii ku jirta ya ayaa wadanka wax beer soo gaarsiisay maanta marka ya aniga markasta waa sheegaa markasta waa sheegaa madaxweyne kasto oo wadankan madaxweyne ka soo noqday waa amaana waa sharafa ilaahay aanu daayan leh laakiin ilma adeerayaal waxaan soo mareynin aan diidanahay oo aan rabnaa inaan ka korno qabiil qabiil qabiilkii inuu Soomaali maanta kusoo noqdo maanta in qof kastaba qabiilkiisa inuu u hadlo aan diidanahay aniga hadda sababta iga hadalsiinayso waxay tahay in la dhaho Muqdisho anaga iska leh mujtamaci Soomaaliyeed ee boqolkiiba 75 hantiilayaasha dadka صومالي ذا أه دتك مقدسه وده شان بقول كي وشان إيه طبعاً إيه جو إسكاله يا أديك أنا على ذا بقول كي بأفر ما أنت إنا لهذي هنتد الصومالية يعني شورتي على يق هذا دولة ده جد إيه ما دستو إلما أدي ريال جد كي ولا دساي ولا دسي جد بدر على دسي مشاريع دي ولا سمي وأركتين دولة دي وحي رهادي نسي الدولة دي إن أمد الصومالية على دمانين مفهمت dadki shicibka Soomaaliyeed ee Muqdisho degan dad isku duuban oo nabadgelyadooda iyo dibka haysta tilmaami kara oo sheegi kara oo dawladda u gudbin kara ma aha ma fahanti waa dad rabo inay noolaadaan aan waxba ka gelin siyaasad markii la dhaho dawladka hadal markii la dhaho wallahi alcadeem dadka shaashadan ka hadla iyo dadka media ka hadla ayaa ku hadla قال هذا الكحون أمر سيناي قال هذا الكفي عن أمر سيناي حتى هذا الفي عن كل هذا شدنا الحمد لله حتى هذا الحن كل هذا شدنا يعني أذى إلهي كل حساب تمام لكن أنا جو أنكسر هرجي ذا إن ما أنت صومالي لن أنا وهذا لك إن الميل هو سكحلو ما جاء صوماليات حقي لقى جلي قفك صوماليات ما أحب مات مقدشو والله العظيم وكفانا يا انا كل شيء فاهمينو انا كل شيء دتكي بري هوري عاصمت اني نقطو لا غلط تشتي او بخيي ان كدشه بركه ما يقبطه مركه مقدشو ان امه الصوماليه حدنا لوغو فانو حدنا ان لوغو فانو مقدشو تام دحيس شالي مقدسه وما قولوا ليني نين قبل أس يويل شاس يا نين ما أنت حسن شيخ أهل جوي حسن شيخ إلهي أسي كلامها سيو مسكح قولها هو أجا وحان إني بري إيمان يسو حلو وانذي وحوي الرجال مذوق إيه حكى كسود دباشة مركا إلهي إلهي عزيز فاهمينه ما رح داس ما أنت
سكستي وهذا الشا يا واحد كستال وهذا لي يا ما أنت مغدشو عشورتي ذي لو برا عشورتي سدح مليون إيه برا ما قش سدح مليون إيه برت إيه ذي كل قد نيت اسمه ده معها سدح مليون إيه برت سومالي بأسكله سومالي إسكله هلاقة ما هاد علي سومالي إسكله thank you هلا ده وأركتين هذا جدتكي هذا وحب بلن قاعدي نقول بهنتي دولدة لوضع لها هالسوء علي ما شاء الله أوكي والسلام يا إلهي هنون أفي ريسو وانين داعدة وانين سومالي وانين سياسية نوانين ولقيس للوذين كريواي قفك سياسية أقلاق دلي دولتك استوى للسعونا إلا إيوحا قرنا يا عبد الله يوسف عبد الله يوسف كجري سنجع لها شيخ شريف حسن وكان دولتان والله مسؤول إذب له أقلاق له دقن واي نينك أغو شرفت بدن واي والله نين شرف له أمام بدن وناكسن واي مركزه وحال ما جايا وحال ما جايا وحال ليه وزيرك أبنجة إيو تليه إيو حق وحاسس لجوجو قد ماي ودنك حالد وحكجرة للربو أسكري أو حقوق قبل كريم لكن شعبك للربو إني وحسك قبتان أنا عاوة مرلواتنا وكعلنا يا دتكينا هذه إيسوق لي مرلواتنا وكعلنا يا رير مقدشو وحنجعل ساعدان إني سوكا كاقعي الدوران وحان لا يا رير مقدشو حبدان لسكو توغانا يو وحبد ير أسكا إلين كرتين وان نينك بستولة دواتو وانين أسكا إلين كرتين وان نينك حبد دواتو إذن كدوبا يو ها أمودين قروب لن أو كامل دي إذن كدوبا يو ها أمودين آنيغا مقدشو باريتانا سمي واسو أغادي ميلا بدنا واربحين كهلاي waxaa idiin sheegaya marka waxaa idiin sheegaya dawladdu inay ogaato tahay waxaa idiin sheegaya ninka xabada ku dilaayo oo wax duubay in ma adeeryaan waxa waay muqdisho sida idiin jeclahay oo dhalinyaradaas aan u jeclahay inay u noolaato oo dadkeygan lama la habaabinayo aan jeclahay inay u noolaadaan waxay tahay in aad ninka xabada wato oo bistoolada wiilashan iyo dhalinyarada looga dilayo in aad ir koofi u wataa koofiya madaxa u saaran halkaas ay kaamiradu ugu jirtaa bistoolada saddex meel ku qarsadaa saddex dhar uu kala wataa aan ku sheego wuxuu wataa shaati gacmo dheera haduu ka hor imaado nin wato shaatigiisa gacmo dheera waa u laaban yahay halkaasi ugu dhigan tahay scotch yar oo bistooladii ku xiray bistoolada sida jijinteedaas halkaas uu galiyay bistooladii scotch yar ku xiray dhinacyadan saliid uu ka marmariyay meesha scotch ku ku xiray halkaas iyo halkaas iyo halkaas iyo halkaas ma laha saliid scotch kii ku dhigan marka hoostiisa marka saasna waa uga bixin kara ساسو uga bixina ساسو gilna ساسو gilna ساسو uga bixina ma fahmino halka saacad lagu xirto hostel gacanta si ku xiranta ساسو gilna ساسو uga bixina ma fahmino asaga waxa u jeedaa nin iska socdo markuu ka hor imaado waxa u moodaa nin xuqanaaya la bistooladii uu kula soo baxay markuu ku soo aaday ninkaas waa nin kaliini absan waa nin aan awood badan lahayn laakiin ficilkiisa naqda inuu ku dili karo لكن هذا أبرير تد برادر واسك علم كرتها ما فهمت أنا مركم حالة قارب أنا الدفاع كده قلت أنا الدفاع وحكي كده نساء وحسوق هذا نساء الله ما حبه وحسوق هذا نساء إمامة اسكو طلا نساء واسكو الله هذا نساء يا نقول بهوب كيسة وتو مركو كل سوء هذا بستورة ده كذا قبل نساء يا وأنا قايلين نساء مرك شعبكم مخدشوا بستورة أكذا قبل نساء لا ما مرك وارديه سدح وارديه نيسو مرك
سد على ورديين يسون نفتر كيو ذا عبسيا كجرتو ما فهمتي سد على ورديين يسون نفتر كيو ذا عبسيا كجرتو مركا قفك توجا أما قفك فعل كسمينا عبسيا كجرتو مركا سد على نص عطو مدوا كدم بيا لبنا لبنا الجيس مركو دلويل كا كهاري ما مركو دلو بوحو تلماما جيت كاس إنه عبليه جيت كاسو كبحة أساقا مركا أياقا لبدا على لسو عطا معبسيه وطان أما ميت سلواله وطان مركا إنا وحلعينا ماشي كباب إنا يان والماشا عننا انتي ها وابسو كور استاقا يان مفهم مركا حال ربا مركا عمامة داس محيكو وطري بحشو كوكو سوال بستولتو كوكو سوال أكلو قبانيسا والاك دميسا مفهمينو إن شاء الله وكحب بدنيسا كاسل وصوقف جري كرتا مركا عبسنين قدرت إلهي قونوه لكن وحاواي بدنا وحا إذن كقد ديقايا وحيتا أديقو أغين كدس أهاني كود ديلايا برادا يا هابرير هابرير كدس أهانو كود ديلايا نكاس كدس كود ديلايا وحاواي أديقو نين إسك السعودة وجيدة أهورتا هذا السعودة ساسو السعودة ساسو هورتا هذا السعودة أديقو مركا الدرين مكود جرو نين إسك السعودة واي وحا أركي جرت استاك أركي جرت لكن إيكا مركو كوسو نوادو بستولتو كوكو مانا أديقا العمامة دا أدي مركا قعانتا أدو الدومنات قعانتا أكو قبالي بستولت دا سكول قبالي وقالك ديسا إلهي قوش أدقو كسينايا مركا أني وحا إلا إسا عدان آن إذين كوفا سرايا إنتاسوان أوكي واكن كوفيد وقجرتا كاملت لقاد دوواي بدن ملاها هورتاد أوركي نساس كوفيو واد هير مغدشو لها لقارسيو وحا سوا هاري كان فنالد دا قام جابو وطا تين شارتي وطا أوكي تين شارتي مركو وطا هالكاس وبستولد دي سكوتشر وكحرتي مركا ماشى سوجرتا مركا بحوس ماي مركا هالكاس وكلابي هالكاس وكلابي بستولد دي أنت كنا حجرتو مركا بحوس ماينا مركا مركو كوجسوا هذا قف عادي سكوس هذا أو شنقر لهين وكوي هاي مركو كوجسوا هذا فنانه دي سو هوس جلين ايا سان وسو بحثنا واب سو بحثدبا وا واب كل سو ادب كامل دين واك وهيسا ادي ما حالا غاربا مركا اناد مشادي اك قبتي محل دي جري اناك قبتي بشاره وك سلامه يا ولا شي كل الا وك سلامه مركا حبتي اوسس كو غدفراي اديغو ودتيد محل لها اي شيك اديغو ودتيد عمامة دادي أو سكوت دوبلن أما مريء رو سكوت دوب هذا يقول بدتي واكجا هرتكتي وقال قدي و و و و إلهي وكابد بادي مركا محاس واهري كان معاويست وطو كان معاويست وطو أسجرا كم إسكاربا وجرتو إسكار صدي قاب كيس اللي ولا حديثه هل كان أما قاب كسوجيت كيس ماشان لبضل قط كسوجيت كود أما هل كان أيو حوجشتي حوجلي بستولدي يا أمين تقول جرتا أما لقطة هالكاس أما هالكاس لقطة بستولد وجرتا معاويسنا ووطا أنا معولايا سانو إسكو قابنا يا بستولدي يوصل لصو بحايا مركو بستولدي لصو بحو أديقين وحاطة هيقف إسكو سعودو ساس مركو كوغو أدو عمامة دادي أودتي أتيشن كاقة أودتي أقول قبنا يسا مركا دفاع مباهانتا كان حدث جرو إيا كان إنت جرو إن شاء الله أيجنا واسسايان مركب حال ربع أيجنا قيل إن أفك فورتي قفك مجال هذا مقدسه وضد كدكن محال عبده نقول جاي وإنا كوتا على جرجع مركب أركت قفص ولاك أما قف من قيل يرى لأن يرى هذا بتبادين كرت وإنا أفك فورتها ووراي مركب له وإنا هرت الباب كهرتي سكوتا على نلو لعي نلوين وإنا عركو وجستو يا ما فهمت وكلنا برد نبيسا كاشا سو قادني واكو دفنيسا بيكوز اني وحكله من دي قاده مكو دهاي ماركا من دي حتى ساعده بدن مكو بدبادينيس لكن واخا كو بدبادينايه كاشاس اي باشا ماركا الما اديريان وحا لو باهن يحي ددك نو عاسين نقان كران هدا عاوه ماركا كوفيدي او ددك لغا دوبايو او كامله دوبدي حدي ان شيغي بريتو ماركا مخي بدلن كدونان وحي بدلن دونان امامت ومدح اللغو وريك سدو هالكاس لقليه كاميرات
ماج سورده و ويلكيغي و كسلاما يا عمامت انتو كدوبت و هالكاس و حوكشانا يا محال ها إيشي و حوكشانا يا كاميرا دي او وجرتو محو وطا مركا هالكاس او وجرتو اسكوتش انتو قاتو بستولات يا هالكا يا هالكا يا هالكا دعقلينا يا ساسو او بحسانا يا ما فهمت كوفيد دو هالكاس اوكي كي كوفيد شاكدي سوالة ماتي بري مركا هوش وي بدلي كران محي سمعينا يا سمعي عدهان او تليفونه دا لقود لغيستو اي كاميرا دي بري قلن كران واهي المغدشو داد كان الله الله كاميرا دا او محل لها ايشيك سمعي عده او دقاها لغو بشار سوده وابا سمعي عده او دقاها لغو فيرسد بو بري كاميرا دي سوران كران مركو كاهور امادو بسطولتو انتو كولو صوبوح اذي انا امامة دي او دتا اكو سمعينا يسا قعانت اسكا قد لغيسا مركا ويلي قانا وحاسا ميسا تبا برقا هذا كليقا مفاهمينو هذه هي قف ساس إنا اسبيه كرتين يعني إنا حبادة كتوري كرتين ننكا وإنا براتيك قادتا كراتايا هدا برين كرتين هدا برين كرتين فيرك بوكشين حتى هدا برين كرتين حتى عجلات سوقاتا فيرسادا بكوز وحاواي ودن كإنا اسكي الدفاع دين واي غلبا قفوة سدح قفوة ووين هدي كبت بادا دد بدنا بد بادا مفاهمت مرك مقدشة وكاميرا دان لوطو هيس ناتين واي كاميرا دان إذيكا إسكي بدبادين كرا كاميرا دان ما أهنين كاميرا تكاد دوبا أيو أو أفر ملح كاد توغن إيسا ما أه يا كاميرا دان هالكاس يكو جرتا كوفيدو هاتو يكو دلال بري محالي عكرتو جيتك أو دقاها أو ميوزيكو لقود لقاي سنة انتو كوسو قشتو كاميرا دكو كشان كرا سادم بمحالي عكرا ساكون محالي عكرتو تما بروكو انتو سوقاتو كشان كرا ساكون محالي عكرتو عمامة دي رنتو سوقاتو مدح كوو قلين كرا بيكوس مدح مركو وحو قشانا يا كاميرا دو حواي ويجيقاقو او كامل قفكو ديلا ويجيقيسو كاملا آيا او سابير ميسو لكن حال كان هدو قليو انت هذا دنبا سابير ميسو مركا ولا لهي مقدشو جوغي حواي إذي كاس عاويني كرا هوي كستو او مقدشو كنول إيا فاميل كستو او مقدشو كنول وحان كا عطسانا يا حبادة سويسو أفجر ميسا قف كستوى كشيسة الباب كهالكتو دلوينك هكو شبتو عرو أتاق هكو ديقو بارك كاس حبادة وطا حتى أتاقي ونقو نيسا مركا إن شاء الله ساعدة بدنا نكو جري واسو كوويا قول إيو قبل ما إذن الله يهي وحاوا رنتي وحا شرف له لنك الدولة ديسة تاقيرا وحامدن لنك الدولة ديسة شرفة مركا الدولة دان وأوجد دان إني ما أنت الشرف وين إله ذهاي دولة دان إني حبارسنا تها وحياة لبضن دولة دان إني تها دولة دي عفيس كوا أوجدنا دولة دان دولة دي تحجلين توا أوجدنا دولة دي نلاشنا نوقع هذه توا أوجدنا مركب دولة شا دولة دان مركب حاول لارسننا دولة دان وحاول لارسننا إلهي سبحانه وتعالى سيدا رنتي برفكت يعني سيدا برفكت أطاي سيدا أمد الصومالية سكاك سارة يسو او وناغ عليه او ودفاعيسو مركا دد بدل مقدشو كنول ايا لالين يراه ايا وحي كول ولا ايا حبادا سعوتو مركا حبادا سن اكسبلين كاس عاو ساعدا وحا اذن كوكو جيدا اني جهي سنتها ساعدا لغا بلاو حباد اد كباقي كرتيد ملا بستولة دا موينا ويرتها وحا لغايا سادح اني كجرتو افر اني كجرتو اديغانا مركا مراداس اسكولا قبطيد وحا واي شاء الله قوشا adigay ku raacaysa waayo adiga naftaada ina naf islaameed kooyse maribin laakiin daalo nafka goonaayo ah marka qof kasto Soomaali ah waxa laga rabaa inuu nabad qaato dhalinyaradan oo habeen iyo maalin media intay soo galaan dawladdaas beenta baga bagaanka ka sheegayaan waxa waayo waa la ogaaday mideeda kale waxaan rabaa inaan ku soo afjaro maxaa la professor samatar professor kaas runtii waxa ceeb ah nin weyn asagoo ah maanta yaani qofka markuu siyaasa ahaan qofka markuu wax barto kaasaba dadku ugu daran because maanta waxa ceeb ku ah nin weyn asagoo ah siyaasi asagoo ah dalki wax u soo bartay ummada Soomaaliyeed maanta dhibaatooyada ay maraysa loo jeedo dibka dadka haysta loo jeedo inuu maanta ku naalooda uu dhaho nin Itoobiyaan ah ayaa idaacaddii ii soo fasiray war ninkii Itoobiyaanka ah
وحال هذا هاي دلك يا إثيوبيا لقى جدنا نينك إثيوبيا كا هذا ال أو كوسو فسر وادي ميديا نومر سينا يه ما دولة دين لقى عن كوكر صورنا ما دولة دين تلاذ أو سيرت ما دولة دين لا تشت أنت نين إسلام أنت لسه تشت أو هذا نين إسلام هذا أف أمريكا إيه بدله ما garantii ma haysataa inuu 180 uu runku u sheego because wuxuu jecel yahay uu luqadiisa kaaga dhige wuxuu jecel yahay uu luqadiisa kaaga dhige hadda ka hor ay idin la hadlaya aniga dubai aniga oo joogo baan waa bari hore waa dhowr sano ka hor baan nin carbeed oo baqaalo deganaa baa wuxuu igu yiri waa u gal waxaan dhahay meeqa waay kan marka wuxuu is dhahay luqada carabiga ma taqaan markaas wuxuu igu yiri hooyada was waa fiiri salaash hooyada was waa igu celiye mar saddexaad igu celiye markaas waxaan dhahay leesh tisubi ummi maxaa hooyadii u caynaysaa baan eesh wuu nahay salaamaya eri marka dadka oo dukaamaleyda iyo dadka meesha degan adduunka carabta ajnabiga ah waxay adduunka ugu necbayeen in lays dacweeyo waxaana booliisan kuugu yeeraa because zubbi ummi hooyadayaaba meel oga dhacdo cayse markaasuu dhaha micnaha maxaa waaya nig ummig baa itiriyaana hooyadaa wasaa itiri markaasuu madaxa gacanta saaray aasiif aasiif waaxid soomaaliya wuxuu ii sheegay كلمت كلو إيه وشاجي مركب حدا ولقى كلمة لو له قادني مركب فرفسار كهدا وحويل كلمة دي نينك يا صاح صوست مركب عربك هاي ذا وص سوى إذا هاي أمه ذا إن كلمة كله لو غف صير حتى كور مركب فرفسار سمتر حلا يا بنا دولة نعيب كذا بوحويل وحال نين إثيوبيانو جامعة أصلا دجنو أيا warkii uu abiyo madaxweynihii ee ra'iisul wasaarihi codkiisa ii fasiray marka soo marka soo to media imaado oo tv idaacad inta imaado soo waxaas ugu sheega aqoonteeda maliyad inuu hadalkaas yiri in kale ma ogid nin farfasoor oo wax bartaan ahay baa leedahay soo nin asaaga ah uu ku sira سأولي منيع كرتانين أساقا إنو كأخلي بذي ووحو جعليا سومالي إنو قميستو يا حو يري بضاهانا شراكا كوغولا نقانينا ولالا نقانينا ساس بو نينكي ويقو فصيرو يري مركا نينكي وفصيراي أغو يا نين سومالي ما أها أوكي ونين إتوبيانا أوكي أنا ينا نين إتوبيانا رزيل وزارة أيا ودكينا نو يمت مدح دينا لشيري waxyaalo gooni ah ay ka wada hadleen marka ninka maanta ilaahay baa idinku dhaarshay ninka maanta nin Itoobiyaana xataa haduu dhiiraa nin Soomaaliyeed oo wax bartay oo Itoobiya joogay oo meesha ku maxalla ishoobi joogay ayaa wax ii sheegaa doon dhiilaa walaalayaal waxaan dhihi lahaa okay laakiin wuxuu aniga ii fasiraayay farfasoor aan ugu sheegay ninkaas waxa ii fasiraayay wuxuu ilaahay nin Itoobiyaana ii soo sharax marka in adeero waxa waaye dadka aqoonta leh aadi u hooseysaa dadka aqoonta leh waxaanba u malaynayaaba aqoontiya waxay u noqotaba si kale waa garan la ah ma fahmino ya waxaa kaloo soo haray in laga hadlo maba ahaba neefkan Cabdishakuur ah wuxuu yiri asagana muxuu miidiya soo geliyey wuxuu yiri nin Eritrea ah ayaa hadda ka hor wuxuu igala sheekeystay waa idinka Itoobiya wax walba calaaqad wax walba la gelaysiinay sirdoonadiina meeqa aa ku leedihiin markaasaa waxaan dhahay wallaahi xalba ma kula marka ninkaas hadda ma isaga istoogtay waayo Eritrea iyo Itoobiya anaga waxay noogu kala gedisan tahay male laba wadano waxa waaye cadaabo noo hayso waa ma fahmino Eritreana shalay maslaxadii Sheekh Shariif iyo watay qol ku xiratay ay dhihi jirtay maslaxad ha qaadanina فاهمينو إلا إيو إسماعيل عمر قيل إلهي حفظة إلهي قيرها كسية إلا إيو إلترايي كسو سارو جبوتي كانو شيخ شريف ماشي مضح نوغو سوديسي مركا إلترايو
إرترى يعني محي إقربتها إنا تترمي إقربتها إرترى ما أنت إتوبي إرترى إيقا أسحيقا إيقا أسكا كان حيقا إيقا أسكا كان جعل تقال كيرا في يريننا مركا محوير مركا ننك سرطة ودن كيسة بنانك سيدا أوليقي ما واحد أولي يبان كرنان بريتو إنو حفيف حتى نوو شقايا مجعلان هين إنو ودنك حتى وكراني كان نخذ حتى مجعلان هين إنو ودنك حتى أريمها هلستة إن حطه وحكوه قال ما جعلانه بيكوس وانين دتك أجنبي قال شيء كيسناي مركا أحبذنا نكون جري وحافي عن عوض وانا فصيري دتك لها يا حمر أنا جا إسكالي أو المينا كؤه مركا دت بذنو جوابيني وحن كؤري جواب تاس ما جرتو حلاي هاي ومدة فيسبوك جرت تاجر الدولة دؤه ورهويدا معارضة دين نقطه سواء عي رال هذا واسكتقانا ضدك مركا كل إلابة إذين سلامي لما أنتي وإذين وذا سلامي وإذين وذا جعل هاي I love you guys نولادا إذن ليه دولة ده نولاتو سنة كان سنة كيسة واكا وحا إذين شيغيا سدح إيه طبان أيا حرني ماذا عاوة أن فيستدي مقدشو عاوة إلينا إغتمت ميديا وحا أغسو داهي دولة ديديا فير سناي إلهي حافظي ما فهمت إيو شعب كيغ مقدشو بان فير سناي إيه نبات قليدة إيو وناقا محالها إيه شيك عالم كوذي كسورتي مركا حالي هاي حباد ويلكا دوبا ينو وإذين فصيري مركا إن شاء الله وإذي سلامة يا قول يو قبنمو I love you guys سلام عليكم.